شاعری ءِ کتاب ایں سنگر انت نوکا، واجہ علی پرواز ءِ کہ ایشی پیشگال ہم ادا ما وت ہم نبشتہ کتا۔ واجہ علی پرواز ءِ شاعری۔ بازیں دستونک و شعرے واجہ علی پرواز ءَ پہ ما دیم داتگ ات و ما چارتگ ات و مرچی کتاب مئے دیما ایں۔ باز وشیں دستونکاں و لچہ آں و دگہ دو تہر، سئے تہر شاعری ایں واجہ علی پرواز ءِ۔ واجہ علی پرواز جاگہ گوشی، زندگی چو کہ مرگ گونافیں، ڈیھ ءِ ورنا بنگ ترندافیں۔ و ہنو ہنچو ما گندگاں کہ ملک تہا ایں کہ ورنا کوچنڈگا انت و ترنداپ و تریاک و شیشہ و نزاناں دگہ ما ہمشاں ناما نزانیں۔ دگہ جاگہ گوشی، زنزری زرد پہ زندگیں روچاں، ملکمور ہر روچ پہ ما سراپیں، پہ منا سراپیں۔ مئے ادا ڈیھ ءِ سرمچار تچک انت، اودا بدواہاں صحبت و چاپیں۔ واہ۔ وہدے ماہ درپشی چاردہاں پرواز، اے منی دوست رنگ گوناپیں۔ واہ، باز وش شعر۔ آخری بند باز جوانیں یک تہرے کہ آئی ءَ وتی دوست گوں ماہ ءَ درور کتا، آئی گوناپ داتا۔ ادا سئے تہر ات، یعنی ہمے یکیں دستونکیں ہر یک بندے، ہر یک ردے، یک، تو بس، یعنی ہما پہ ڈیھ ءَ، پہ وتی ورنایاں، یعنی کلواں کہ یعنی ترنداپ بنگا مکنیت، اے شریں چیزے نہ انت۔ چیا کہ پدا زبان انسان ءِ ہما چیزیں کہ آئی ءَ تو ہرچ وڑا برئے، ہما وڑا کئیت ایں، بلے ہما زانتکار کہ آ ہمے گالاں رد و بند دات کناں کہ علی پرواز شاعری ہمائیں کہ آسانیں گالاں اے رد و بند داتگیں، واجہ علی پرواز شاعری ایں۔ بلوچی ادبی مجلس بام مشکت ءَ شنگ کتگ۔ الم ءَ ایشی ءَ بوان ات، بچار ات واجہ علی پرواز شاعری۔